Compte les moutons, 4, 5, 6, qui sautent et qui tournent en rond, 7, 8, 9. Tu dormiras pour de bon, 10, 11, 12. Vive, vive les moutons. Bonjour, bonjour, j'espère que vous allez bien, que vous vous portez bien, que rakom kamel bkhair et que vous prenez bien soin de vous et surtout que vous révisez vos leçons. Alors, c'est bientôt la rentrée, قريب الدخول المدرسي. J'espère que vous révisez vos leçons, يعني شوية, j'espère que vous révisez l'essentiel. Alors, l'essentiel, c'est l'écriture, d'accord? Donc, ديروا chronomètre, حكموا téléphone ولا ساعة وchronométrez-vous, يعني اكتبوا دي تكست، اكتبوا نصوص، يعني في المره الاولى والثانيه والثالثه راح نشوفوا بلي يدكم راح تولي اسرع. داكوغ سورتو اللي راهم طالعين للسنه خمسة ولا مطالعين للسيام، على بالكم بلي الاستاذ ما راحش يسناكم سورتو في السيام وفي الليسي تو دونك لازم يديكم تولي خفيفه. Alors il faut s'exercer sur ça, il faut faire des exercices d'écriture, d'accord, bien sûr en respectant les normes d'écriture et voilà. وما تنساوش الدروس الاخرى يعني القواعد، يعني les notions importantes لازم تراجعوهم. D'accord. Donc, bienvenue aujourd'hui, nous allons voir une nouvelle leçon. Donc, الدرس تاع اليوم راح يكون le singulier et le pluriel. Donc, المفرد والجمع. راح نشوفوا comment transformer un nom من المفرد إلى الجمع, du singulier au pluriel. D'accord. Donc, راح نشوفوا اليوم en général يعني الحالات العامة. D'accord. وفي القسم راح نشوفوا الحالات الخاصة. Donc, à chaque fois راح نشوفوا كاينين حالات خاصة راح يظهروا مع الوقت على حساب الدروس. داكوغ. alors ما تنساوش لازم تكون هناك متابعة في البيت, سي تري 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 امبورطون. alors l'essentiel راه يندار في القسم, بصح لازم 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 تقراو في البيت. داكوغ. Alors, en français, on a le genre et le nombre. Le genre, اللي هو النوع, donc عندنا le féminin et le masculin, المؤنث والمذكر, وعندنا le nombre. Le nombre اللي هو العدد. Donc, كما راكم تشوفوا في الصورة, على اليسار عندنا le singulier. Le singulier veut dire المفرد. Donc, un seul, يجي واحد فقط. كما في اللغة العربية, c'est la même chose. Donc, on appelle ça le singulier. D'accord. وعندنا على اليمين كما راكم تشوفوا 3 بنات, يعني أكثر من واحد. كما راكم تشوفوا en rouge مكتوب plusieurs. Plusieurs يعني أكثر من واحد. D'accord. Donc en français, اثنان فما فوق يعني الجمع. والجمع هو le pluriel. D'accord. Alors juste حاجة, en français ما كاش المثنى, يعني ما كاش اثنان. عندنا soit le singulier, soit le pluriel. Donc نعاود le pluriel هما اثنان فما فوق. اثنان فما فوق يعني الجمع. داكوغ. دونك يكونوا عندنا زوج سي لو بلوريال. داكوغ. دونك نعاود لو سينغولير هو المفرد et le pluriel هو الجمع. داكوغ. سي تري تري سامبل, سي تري فاسيل. Alors tout d'abord نبداو بلي déterminants. Les déterminants هنايا عندنا les articles définis et indéfinis. Donc un, une, ce sont des articles indéfinis. D'accord. Le la et le l apostrophe, c'est des articles définis. شغل الالف واللام في اللغة العربية. D'accord. Donc un, une, c'est كما تقولوا نتوما مبني للمجهول. Le la l apostrophe, c'est المعرفة. Donc اللي كما قلت لكم الالف واللام في اللغة العربية. Donc un يعني واحد, une c'est في الفيمينا يعني واحدة. Donc un, une كيفاش راح نتحولوهم للجمع تولي دي. Donc un يولي دي و une يولي دي. D'accord. ومن بعد عندنا le masculin, la féminin و l apostrophe راح نديروه كل كلمة اللي بعده تبدا ب une voyelle. D'accord. Donc le, la et le l apostrophe في الجمع يولي لي. Donc سهلة مهلة, قاعدة تطبق. Alors, كما راكم تشوفوا هنايا, regardez عندنا un tableau عنده deux colonnes. Sur la gauche يعني على اليسار عندنا le singulier et sur la droite اليمين عندنا le pluriel اللي هو الجمع. D'accord. Donc regardez l'exemple الأولاني, le garçon. Le garçon c'est le singulier يعني واحد. D'accord. Regardez كي حولناه للجمع au pluriel كيفاش ولا le ولا les. و garçon زدنا له الاس à la fin. Donc le garçon devient les garçons. D'accord. Regardez deuxième exemple, une fille كاين وحده كيما راكم تشوفوا. Regardez تولي des filles. On a rajouté le s à la fin du mot. D'accord. Alors نقراو la règle, القاعده. Quand on dit le ou la, un ou une, le nom est au singulier.
يعني كي تلقاو لو لا ان اون قبل الاسم ça veut dire que c'est le singulier المفرد d'accord quand on dit les ou des le nom est au pluriel يعني كي تشوفوا les ولا des قبل الاسم معناتها الاسم راح يكون في الجمع d'accord هذا كامل الجمع donc pour marquer le pluriel d'un nom on ajoute en général un s à la fin du mot donc القاعدة واش تقول de toute façon راح تشوفوا في براتيكمون كاع القواعد في اللغة الفرنسية راح تلقاو جينيرالمون باسكو دائما كاين هناك حالات خاصة بصح اليوم راح نسهلو راح نديرو لا فورم دو بلوريال لا بلو سامبل داكوغ هذا الدرس راح نقراوه في السنة الثالثة في السنة الرابعة والسنة الخامسة الوغ في السنة الرابعة والسنة الخامسة كل مرة راح نشوفو حالات خاصة جديدة داكوغ دونك نعاود pour marquer le pluriel on ajoute le s à la fin du mot يعني باش تحولوا كلمة من المفرد إلى الجمع واش راح نديرو لها تزيدوا لها غير الاس في آخر الكلمة هذا ما كان d'accord donc vous rajoutez le s à la fin du mot c'est tout alors كما قلت لكم لا لونغ فرونسيز يعني في اللغة الفرنسية القواعد في اللغة الفرنسية دائما ما تجدون في القاعدة حالات خاصة داكوغ يا توجور دي كا سبيسيو alors هنايا راح نديو بعض الحالات الخاصة les noms qui se terminent au singulier avec s X ou Z ne change pas au pluriel واش معناتها الكلمات اللي تخلص في المفرد بالاس ولا بالاكس ولا بالزد ما راحش تتغير في البلوريال يعني كي تحولوها للجمع ما راحش تاخذ اس كما قلت لكم داكوغ كوم عندكم لو ني ريغاردي لو ني يخلص بالزد نقولوا لي ني راحين نحولوا غير لو ديتيرمينون كلمة ني ما تتغيرش pourquoi parce que تخلص بالزد d'accord regardez le prix se termine par x madame il se termine par x ما نقدروش نزيدوا له s d'accord donc في الجمع ما راحش يتحول راح نحولوا juste le d'accord juste l'article défini d'accord un tapis une souris regardez الكلمتين يخلصوا بين زوج بالاس في المفرد au singulier كي رحنا نحولوهم au pluriel حولنا غير لو ديتيرمينون ما حولناش الكلمه علاش باسكو تخلص بالاس والقاعده واش تقول لي مو كي se terminent par s x ou z ne change pas au pluriel donc voilà دونك فوالا هذه هي الوغ il faut savoir que في السنه الثالثه راح نقراو هذا الدرس لو بلوريال ان اس seulement ومن بعد في السنه الرابعه والسنه الخامسه راح نشوفوا d'autres cas le pluriel en a le pluriel en les mots qui se terminent par ou etc d'accord donc bien sûr il faut s'exercer il faut faire des exercices et هذه هي même إذا تكونوا فهمتوا الدرس وما درتوش تمارين ما راحش تفهموا راحين تنساو donc il faut toujours faire des exercices à la maison d'accord j'espère que c'était clair au revoir alors ملاحظة هامة كما قلت لكم اللغة الفرنسية دائما عندها الحالات الخاصة donc بالكو ce ne sont pas tous les mots au singulier qui prennent s au pluriel d'accord donc ماشي كامل الكلمات في المفرد كي تحولوهم للجمع ياخدوا s d'accord كاين ياخدوا x كاين اللي يتحولوا كاريمون دونك على حساب واش قريتو في القسم انا داكور على حساب واش قريتو في القسم راجعوا وطبقوا في تمارين داكور alors كيما هنايا واش عندنا لو بلوريال دي نون ان ال داكور يعني كل كلمه تخلص بال d'accord donc les noms terminés par al ou bien les noms qui se terminent par al au singulier se terminent en général يعني في غالب الأحيان كي نحولوهم للجمع ياخدوا AUX donc نحو هذاك الال ونديرو AUX في بلاصتو sauf cette exception qui prennent un S au pluriel يعني معظم الكلمات اللي يخلصوا بال يعني الحرفين الأخيرين تاعهم سي ال في المفرد راح نحولوهم AUX دونك نحيو الال ونديرو AUX إلا السبع الحالات هادوما باغ اكزومبل بال تولي دي بال نديرو الاس برك كارنافال تولي دي كارنافال نديرو الاس برك ان شاكال تولي دي شاكال دونك هادوما حالات خاصة تحفظ d'accord j'espère que c'était clair دونك شوفوا هاد لا فوتو ou bien هاد ليماج elle est en train de résumer راهي تلخص كاع واش كنت نهضر وكاع اللي مازال ما قلتوش باسكو يا بوكو دو كا سبيسيو كاين بزاف حالات خاصه ما نقدرش نهضر فيهم كامل في فيديو واحده داكوغ راح نخلطها عليكم دونك ريغاردي
règle générale c'est le S donc en général من المفرد إلى الجمع نديرو S في آخر الكلمة sauf إلا الكلمات اللي يخلصوا بالS بالإكس وبالزد هذوك ما يتغيروش داكوغ الكلمات اللي يخلصوا بالأو أو U d'accord ils prennent S à la fin sauf إلا bijou, caillou, chou, hibou, joujou, pou et genou donc ils prennent leur pluriel en X d'accord regardez بالأصفر les mots qui se terminent par aille au singulier prennent S au pluriel sauf vitrail, bail, travail, corail, ventail, email qui prennent un O AUX au pluriel, etc. Al, regardez, ça devient O. sauf, وعطيت لكم هذاك sauf, يعني إلا الكلمات اللي راهي مذكورة تاخد S. وعندكم AU, EAU, EU يعني الكلمات اللي تخلص بالAU, بالEAU ولا بالEU تاخد X في الجمع. إلا bleu, pneu et landau. Pneu, bleu et landau ياخدوا S. donc هادوما قواعد لازم تكون مفهومة داكوغ باش تقدروا تحولوا من السنجوليer إلى البلوريال donc من المفرد إلى الجمع donc voilà j'espère que c'était clair bien sûr il faut s'exercer et voilà portez-vous bien et à la prochaine